سلام كمي تتنحو تختاتلتن فتوتن رارا ميديا واناون موياون ميزاناون تحسوتات زلت حيزنا قريبنا لنا أبنا يلو محابريتنا أبكل لمحراس فترة وطرينا قدري خيدالو أب استفلالي كبابيتات تخلل أب موعدوات جوجل فانون حيلتات زدتا منقستن أوار حسبت سلام كسابلو مزيرقع وقسعيبو أب جاكا زدتان حدوات دما نتيقو جوجلنا راح روحو كتماياتلو زرزر حابريتا لنا سلايمت أمت إلنا كي تدالوا أن نقطتو سراويت هايهلونان جن دما دلو زخونا سراويت ندالو لنا زبلا مال اختيم كاب وتادراو تعليم سسمعن تخون عرسنا خنكلاخل كندالو لنا زبل زربا جنرال أزرارا بخوينو أب إرتران نوحيوانا بقيد زتنحو تيسعن شمود تنسعابتي زتأكد أبيات كرسيانات تفتحهم سلام نمزع تباهيلو زشيت قزات تقراي كمزي لازحبرة جنرال تادسا وردون خوينات نمتراف زكالنا خلو كنقبرنا كبل تسمع اللوب تقراي أنصاري حزولو سقات دبنا خويناتون بزرزر كندسسينا شانالنا لايك شير سابسكرايب بمكبر سترارا رايحونو ناب زرزرو مابيلنا أب كل لم حراز فترة وطرين ناقدة بمخادو أب استفلالي كبابيتات تخلل أب منقعد أوجل فانون حيلتات زتها منقستن أوار حزقت سلام كسابلو مزيرقعم من كسقاسي كايدالو إذا خمسيلون دحلو دما قطرو حر زي بحال عد أوجل كابت عد أوجل راح ريحو دما مسبلت قنام حرام عرق يقبرالو بقونت أزحم مسهازلوا ورداتات كل لم حرام أب منقوتي أب مأخلتا خلل كوينون عدو حيلي كأل يزلزلو منقست زقنان نتسرعت كعل يمس بالعدو وجل فانو زلو ودت دما قاتيلو كاب السلطان منقس فيدرال تعاليوم أب جاكا سفيرومنا بزنبرو زلو حيلتات تتصنبرو عدوات ون أب وشتوم بزقت بهم زلو زي مكداو ناب كتما يحوس مهلوم تفاليتو كاب زحلف السمون جميرو هاجر كونو زدليو حيلتات نعنا مسوات خقبري متعطو حلو زبلا أم حرفانو حوحات نعنا سنك انها بحراكت وتسطوطنا لاك بالتسميعهم نيروم ناي وكلنا خوينات عين قبرن زبل مرقت حيزوم زلوزوم حيلتات دما كم مخنيات زلعلو وننا يبعلوم علامان مسخع خبلو نزقبرو من قسقاسات نحنا كنسوا زت قلب حيلتات اللو بزبل دما نفس ممعنت ممزوم دما ززاربو أبو زحات كبابيتات تخلل بزلو زي مرققع كم مقعزيام تليفون انترنت سامسالو قلقالوت بخفيل ويون بملؤ تقاريت أمن تخونو كابع بيت كتماتات نابستفلالي كبابيتات زوستو سرقاتات ون نتعن غافية قات ممالوم منقستي مبقى سي تغلولاو نتفولي حيل تخلل بمبتان عطقات راقمايك ودبو مدلايو كم مخنيات صدق أسوكان تخونه بوغانتهم عطقات كن كابزوز سفحو كالوت مخنياتات يقربو يوم منقستي علامة زي بلو أخرار وجلا مخانو زقال زعد وجلا فانو أنت تابلح لهزب زفت أمزلو قيسات نزتها بحالم دماك ألس كم تجمرة بمتقاس لنبسو كم تقالاسي مسل ناس مناتقيرو زقالت عطو وجلا فانوون من قسقاساتو أزايدو برتعو زركبيو سألاقي متعيلنا كي تدالنا نختو سراويت يهلونان كندما دلوز هنا سراويت ندالو لنا زبل مالختي كابوت تادراو تعليم زتا سمعن تخون عرسنا خنكلا خلك ندالو لنا زبل زربات جنرالون أزرارا بخوينو علامانا وق متراف يو انتقات إمكن مسعر يزبلا حلاف بيرو سلام ستان تقراي سيقارا لايفس هاكيدانو وق كنا ترفينا انت تجميرو كن سعرتينا زبل زربو أزرارا بخوينو لوم جنرالات أبو درو تعليمات كلنا بلوز هبو مدارات أزرارا بنتخون بفلاي أبتقراي زقبر زلو وتادراو متنخراس عبو كندالو إنام تدالينا ونكن سعرينا زبلو جنرالات وحدات يكونون برقت تقراي مدلاو كتقبر أخل مدلوات انت ربها هزب تقراي وحسنة المقرات مدلوات كمزليو زقلت يوم وتادراو تعليمات كزايدو كمزلو مزقلت جنرال فسحا كيدانو بوليتيكاو تحساس بنا كنزايد ناي تخصي تعليمات راح زي كونس ببوليتيكا استخانت سراويت كلونا كنسرحنا قبل تسمعوا زلو أبتز نبرة مدرخ جنرال فسحا كيدانو جنرال مقبي حيلة جنرال جون مديد جنرال ما شو بينا زركبو يوم سراويت قدن يدلينا أيوز بلا ات جنرال سراويت مهلاو حدوش نقرا يكونن قندمان ستهانس أزت أنكر سراويت نمع بلالنا قبل تسمعوا زلو استفلالي وانا بوليتيكو معبالتات زرائي لها زلو تقراي بوغن أزست جنرالاتون استفلالي وغننان قوامن حيزوم مهلاو مزقلت يوم أبو منقو كزيوم محدار تقراي
ወገን መሪሕነት ትግራይ ዘሎ ጥጽዒቡ ክልተ ውግንናታት ዝረኣዩ ዘለዉ እንትኾኑ ውግንንኦም ምስ መሪሕነት ህወሓት ንምግባር ምስርዓት ስግደፍ ሓቢርና ንስራሕ ትግራይ ሓራና ውፅእ ካብ ዝብሉ ጀነራላት ጀነራል ወድንቤተይ፣ ጀነራል ምግበይ ሃይለ፣ ጀነራል ህንፃ ወልደ ጀወርግስ ከምኡውን ኣብርሃ ተስፋይ ድንኩል ወርቂ አይኑ፣ ጀነራል ውድያዞ፣ ጀነራል ወልደ ጊዮርጊስ ተክላይ ሸሪፉ፣ ጀነራል ገብረ ገርግስ ገብረ ስላሴ በላይ ዝርከቡ እዮም። ብፍላይ ድማ ውግንንኦም ምስ ግዜኦም ምሕዳርን ዓለም ገብረ ዋህድን ዝገበሩ ድማ ጀነራል ፍስሓ ማንጁስ፣ ጀነራል ዮሃንስ ወልደ ጀወርግስ፣ ጆን መዲድ፣ ጀነራል ወድባቤ፣ ሓጎስ ገብረ፣ ማሾ በየነን፣ ዘነብ ክፍለን ዝርከብዎም። ዝተፈላለዩ ቅዋማት ሒዝካ ዝግበር ምንቅስቃስ ዘይድዋ ዘሎ ትግራይ ሰፋሕቲ መርገፅታት እናተረኣዩን ይርከቡ። ኣብ ኤርትራ ንነዊሕ እዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዝጸንሑ 98 ዝበጽሑ ሰዓብቲ ዝተኣገዱ ኣብያተ ክርስቲያናት ተፈቲሖም። ካብቶም ብሓሙስ በዋሕቲ ዝተፈትሑ ካብቶም ዝተፈትሑ ድማ 36 ኣመንቲ እተን 20 ደቂ ኣንስትዮ ምዃነን ተፈሊጡ ዘሎ። ሓያል ካብቶም ዝተፈትሑ እስራት ን15 ዓመታት ኣብቲ ጽኑዕ ቤት ማእሰርቲ ማይ ስርዋ ብዘይ ዝኾነ ይኹን ሕጋዊ ክስን ንብሩ መስርሕ ቤት ፍርድን ተኣሲሮም ዝጸንሑ እዮም። ትማል እውን እንትኾነ ኣብ ቀይዲ ከም ዝተፈትሑ ተፈሊጡ ዘሎ። መንግስቲ ኤርትራ ብዘይካዞም ዝተጠቐሱ እስራት ብሰለስተ ታሕሳስ ኣቢሉ ናይ ዝዓመት ን13 ዓመታት ብዘይ ፍርዲ ኣሲርዎም ዝጸንሕ 16 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም ካልኦት 26 ሰባት ከም ዝፈትሐ ይዝከር። ብዘይካዚ 18 ሕዳር ኣብ ከተማ ከረን ካብ ዝርከብ ቤት ማእሰርቲ 3 ደቂ ኣንስትዮ ዝርከብዎ 19 ከም ዝተፈትሑ ተሓቢሩ። መንግስቲ ኣብ 2002 ወግዓዊ ፍልጦ ዝሃበን እምነት ኦርቶዶክስ ተዋህዶ፣ ካቶሊክ፣ ወንጌላዊት ሉተራዊት፣ ሱኒ፣ እስልምና እንትኾና ንብዙሓት ሰዓብቲ ናይተን ካልኦት ዝተኣገዳ እምነታት ግን ኣብ ቀይዲ ከም ዝርከቡ ይዝፍለጥ። ካብ መራሕተን ዝተኣገዳ ኣብያተ ክርስቲያናት እውን ንኣሳት 2 ዓመታት ብዘይ ዝኾነ ፍርዳዊ መስርሕ ተሰዊሮም ከም ዘለዉ ጸብጻባት ዘረድኡ እዮም። ብዘይካ ዝብርክት ዝበሉ ናይ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስትያን ኣቐሸሽቲ መራሕቲ ሃይማኖት ኣብ ቀይዲ ከም ዝርከቡ ብቐጻሊ ክነገርን ትጸንሕ። መንግስቲ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነታት ሒዙ ኣብ ዝተፈላለዩ እዋናዊ መምሃራን ናይተን ብሓመድ ዝፍለጥ ኣብ ሃይማኖት እስልምና ዝመሓደር ኣብያተ ትምህርቲ ኣብ ቀይዲ ከም ዝኣተወ ክሳብ ሕዚ ሃልዋቶም ከም ዘይፍለጥ ተሓቢሩ ዘሎ። ኩሎም ብስም ጅሃዳዊ ምንቅስቃስ ከም ዝተቀየዱ ዝንገረሎም ግዳያት ድማ ክሳብ ሎሚ ወግዓዊ ክስ ከም ዘይቀረበሎም ኣብ ዝኾነ ናጻ መጋበያ ቤት ፍርዲ ከም ዘይቀረቡ ይፍለጥ። ሕቡራት ሃገራት ዝርከብዎ ጉጅለታት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት መንግስቲ ኤርትራ ነቶም ብዘይ ወግዓዊ ክስን ፍርድን ኣብ ቀይዲ ዘእትዎም ናይ እምነት ሕልና ፖለቲካዊ እስራት ክፈትሖም ክጽውዕ ድማ ጸኒሑ። ዝኾነ ግን መንግስቲ ኤርትራ ንኩሉ ዝቀረበሉ ሃይማኖታዊ ክስታት ኤርትራ መሰል ናይ ሃይማኖት እትኽበር ሃገር ምዃና ብምግላጽ እዩ ዝነጽጎ። ክሳብ ሕዚ ድማ ስድራ ቤታት ግዳያት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ኩሎም ቶም ብመንግስቲ ኤርትራ ተቀይዶም ዝርከቡ እስራት ግቡእ ክስ ቀሪብሎም ብንቡር ሕጋዊ መስርሕ ኣብ ቤት ፍርዲ ክርአ ዝግብኦም ካሕሳ ተዋሂቦም ክፍትሑ ዝጽውዑ እዮም። መንግስቲ ኤርትራ ነቶም ብዘይ ሕጋዊ መስርሕ ቀይድዎም ዘሎ እስራት ብዝምልከት ዝሃቦ ሓበሬታ የለን። ሰላም ንምምጻእ ተባሂሉ ዝሽየጥ ግዝኣት ትግራይ ከም ዘየለ ዝገለጸ ጀነራል ታደሰ ወረደ ኩናት ንምትራፍ ዝከኣልና ኩሉ ክንገብር ኢና ንሰላም ኢልና ንሸጦ ግዝኣት የለን ክብል ኣፍሊጡ። ፕሬዚደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ እዚ ንምርግጋጽ ህልውና ድሕንነት ትግራይ ብዝብል ቴማ ኣብ ኣንፈታት መደባት ከምኡውን ኣብ ኣፈጻጽማ መደባት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ምስ ላዕለዎት ኣመራርሓ ክልል ዞባን ወረዳን ካብ ታሕሳስ 2 ጀሚሩ ን3 መዓልቲ ኣብ ዝተሳለጠሉ መደብ ድማ ዝተዛረቡ እዩ። ትግራይ ብዝተፈላለዩ መዳያታ ኣዝዩ ዝተሓላለኸ ጸጥታ ዝበዝሑ ኩነታት ከም ዘላ ዝገለጸ ጀነራል ታደሰ ዘለና ኣማራጺ ግን ነዚኦም በዲና ምውጻእ ጥራሕ ምዃኑ እዩ ኣረጋጊጹ። ጸጊሙና ኢልና ጠሪዕና ዝሰምዐና ብዘይለሉ ዓለማዊ ኩነታት ኢና ዘለና እንትብል ዓድታት ናይ ባዕለን ድሌት ዝቐድማሉ እንተሞትካ እውን ዘሰምዐካ ብዘይለሉ ንሰብኣውነት ዝወሃቦ ትኹረት ኣብ ዝቐንሰሉ ዓለምለኻዊ ኩነታት ኣለና ይብል። ነዚ መፍትሑ ድማ ብውሽጥና ብንፈጥሮ ዓቕሚ ጥራሕ ምዃኑ ኣፍሊጡ። ሓደጋ ተሸኪምካ ዘይተቐጽለሉ ኩነታት ኣለና ዝበለት ፕሬዚደንት ስኽን ምባልቅን ትግራይ ሆነ ንመላእ ህዝቢ ትግራይ ወሳኒ ግደ ከም ዘለዎ ድማ ኣፍሊጡ። ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም እዋናዊ ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም። ተመሊስና ኣብ ካልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ብምግባር ሰድራራራ ይኹኑ።